ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ንሓንቲ ዕላማ ኣብዚኣ ደለኹ ንሱ ከዓ ኣብ ምዝዛሙ ስለ ዝኾነ ናብቲ ሓደ ሽፍት ንኣ ስለ ዘለና ራብዓይ ዙር ሓሙሻይ ዙር ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ይጅመር ኣሎ ማለት እዩ። እግዚኣብሔር ይመስገን። ስለዚ ምዝገባ ተጀሚሩ ስለ ዘሎ እቶም ክትምዝገቡ ቀዲምኩም ዝሓበርኩምና ገና ክንጀምር ኢና ኢልናኩም ዝነበርና ንነግር ኣለና ማለት እዩ። ክትምዝገቡ ትደልዩ ካልኦትን ብምሉእኩም ኣብዚ ብታሕቲ ደሎ ኬብሮን ባይብል ስኩል 5@gmail.com ኢልኩም ክትምዝገቡ ትኽእሉ። ወይ ከዓ ማለት ካልኣይ ኣብታ ሊንክ ኣብ ታሕትላ እታ ሊንክ እንድሕጠቂኩም ኸ ቀጥታ ናብቲ ፎርም መመዝገቢ ትወስደኩም ማለት እዩ። እግዚኣብሔር ይባርኩም። ካልእ ግን ክብሎ ዝደሊ ኖኖ ንሕና ምሳኹም ኮንታክት ከይገበርና ምሳና ኮንታክት ትገብሩ ከለኹም መገዲ ኢሜይል እቲ መፅሓፍ ብፒዲኤፍ መልክዕ ብወረቐት መልክዕ ድመፀኩም እቲ መፅሓፍ ካልኣይ ካብ ንዑ መሰነይታ ድምፂ መፀኩም ካብ ካልእ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ፍልይ ደብሎ ናይ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ብዙሓት ከም ዝመስከርኩም ወይ እሱ ከዓ ገለገሊኹም ክንመሃራይ ንኽእል ኢና ስራሕ ኣለና ትምህርቲ ኣለና ቆልዑና ንኣሊ ትብሉ ምክንያት ተቕርቡ ኢኹም ሓቀኛ ምክንያት ካ እዩዚ። ግን ድሕጉስ ንህዝብና ክብልና ገይርናዮ እዚ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን እንታይ እዩ እንኮላይ ብድስማዕ እዩ። ስለዚ መኪና እንዳዘወርኩም ኮነ እንዳኸድኩም ብትረይን ብፕለይን ዋተበር እንዳተንቀሳቀስኩም ክንዳገርኩ እንዳሰማዕኩም ኸማን ክትመሃርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። እዚ ክንብል ገለና ግን ንህዝብና ብዝጥዕሚ መገዳ ተዳልዩ ከምኡ ኮይኑ እምበር ግዜት ተለኩም ካብ ኮፍ ኢልኩም ትፅሑፉን ከተንብብዎ ፅቡቅ እዩ። ስለዚ ምስማዕ ደረጃውን ክትመሃርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ምስማዕ ደረጃ ትሕቶታት ክትምልስዎ ትኽእሉ ኢኹም። እግዚኣብሔር ይመስገን። እዚ ወዲእና ክንስና ኖኖ ምሳኹም ኮንታክት ከይገበርና ኦንላይን ባዕልና ኣቴና ክንመሃሮ ንኽእልና ብድምፂ ኾነ ብፅሕፈት ትብሉ ቅዱሳን ከዓ www.kebronministry.com www.kebronministry.com ኢልኩም ኣቲኹም ከዓ ባዕልኹም ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም፣ ባዕልኹም ኣኸሎም ክትመሃሩ ትኽእሉ ኢኹም። ኣብኡ ኮንታክት ፐርሰን ዝብል ሰብ ኣሎ፣ ንዝሓው ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። እዚ ሕፅር ዝበለ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ብክልተ መገዲ ድካየድ እቶም ብኢሜይል ክመፃና ትፅሕፈት ትድምፅኻ ብኢሜይል ናትና ፕራይቬት ክስደደና ትብል እዩ ሰባት ኬብሮን ባይብል ስኩል 5@gmail.com ኢልኩም ኣነ ክመሃር ደለየ ክስቶ ባሃል ኣብ ክስታይ ዓዲየ ደለኹ ኢልኩም ቴሌፎንኩምን ሽንኩምን ሽማቦኹምን ትገድፉ። ቴሌፎንኩም ሽንኩም ሽማቦኹም ዓድኹም ደለኹም ትገድፉ። ሓደ ተኻልኣይ ከዓ ብኣን ታ ሊንክ ከዓ ብምጥዋቅ ካ ቀጥታ ናት ፈርም ትእትወኩም እያ ታፈርሙ ንድሓተኩም ዘለ ሕቶ ያ ክትሓተኩም ገለ ካብቲ ሕቶታት ማለት እዩ። እታ መጨረሽታ ከዓ ነነ ብወብሳይት ትብሉ ከዓ ኬብሮን www.kebronministry.com ኢልኩም ከዓ በዕልኹም ኣትኹም ኣብኡ ኮንታክት ፐርሰን ረኪብኩም ከ ክትቁፅሉ ትኽእሉ ኢኹም። ጎይታ ይባርኽ። ሞ እግዚኣብሔር ይኽእል እዩ ኢሎሞ ከድሕንሲ ይኽእል ኢካ ኢልካ ኢሎሞ ተዛሪቦሞ ኣድሒንዎም ዶ ኣታ እግዚኣብሔር ክሰምዓኩም ደሊ እዩ። ኣቶም ሰባት ህዝቢ ኣምላኽ ክሰምዓኩም ይደሊ እዩ እግዚኣብሔር። ወርድናትኩም ስ የድልዮ ሰምዓኩም ይደሊ እዩ። ረእይዎ ትቃል ረእይዎ ትቃል ሰምዓኩም ይደሊ እዩ። ይኽእል እዩ ከናዕግፈና፣ ይኽእል እዩ ከድሕነና፣ ይኽእል እዩ ኸውፃኣና ኮዕም ኢሎማታ ህዝቢ ኣምላኽ ብምሉእ ሎም ምሸት ዓቕሚ ኸም ዘይብልኩም ዝዛረብ ሓይሊ ኣምላኽ ዘነኣእስ መፅሓፍ ቅዱስ ተገንፂሉ መንፈሳዊ ሕብሪ ሒዙ ዝልቃዕ ምህሮን ኣስተምህሮን እንቲኑ ኣይደንቲቲ ክራይስት ዝእትብ ሰባት ኣብናይ ኣእምሮ ሰሪፁ ካንስል ገይረየ ኣለኹ በኢየሱስ ስም። ዕቤት ኣምላኽ ይዘረብ፣ ክእለት ኣምላኽ ይዘረብ። ድምፂ ጎልያድ ዕቤት ጎልያድ ዝእውጅ ናይ ሳኦል ድምፂ በኢየሱስ ስም ፈሪሑ ፍራሕ ዝገብር መንፈስ ወቂዐ ዮ ረጊመ ዮ ካብ ስሩ ዘረባ እዚ ሎኬንስ ይኽእል እዩ ኢሎ ይኽእል እዩ ይኽእል እዩ ወታይ ነግረኩም ኣብ ቀዳማይ ሳሙኤል 17:37 ዳዊት ከምኡ ከኢልዎ ጎልያድ ዋ ዋ
واحد أفاكم نجوه ماتيو مشت ماتيو كل شيء مسخهم دلوا تجمع له تدقى قام مسخهم كم هلا وطلع عليك تأمن وقرب مثلاً إذا قال أملاك سي مثلاً إذا أملاك سي زنا جري مثلاً حكى دبل لكم كمان كمان كم باك كم باك ثم لو سخهم يكونن تايلو سمايلو نزم سأقول إن سراويت زرر كاي سيدخل له أنا نجرك الله خلوه داو انتاي كسرك أرتج وات نمجم راجي سمعه بركي زرباسي كابت بمولو كونغريجيشن نسرائيل دوته كاب نقول سألكم عن دوته برك زخون نقول ياد سام بدو مال الزرابازي that's what I say برك زخون الزرابين الزراب دلنا أبينا كونغريجيشن يتروحوا الزراب فلا تقرني حبرة يا زي أبي ربي سكرين I know سمعين كسات كأورت زيد كلاي فلسطين كلهم باروت نخونين أبزخ سات كسيشك بليلو نقرأكم على لوح حلف السمناتو أمن حزيقهم ودول الله أنا دفعت خسارة دقرت بسيف بأمن قرط أرين دعي كم زقرت سيف خم دركابة أمني رمبر ما جرش حبيو عندي بحد وده أصلاسي الكوكو خات الزار أكما سي الكوكو خات الزار نقول تسبات لو من تايت زار بله أنت تايت زار مزام راتكم يكير زرباكم يكير هيا وكزي أبير لهم حدا بروميس كأطولكم عندوتكم تغير الله معلتي هيوتكم حداركم تعناكم إيكونوميكم تغير ملحسكم كم قال أملاخ زخون الله قالكم زرباكم خوموليجيا مالتاتنا قريخ سيدة سيمو يدور دوفكات أملاخ زولون حكتب لجميركم علم زي بلوتو علم تبلو زي كونه سبات زولو دي كونه سيطان تبلو دي كونه دخم زبولو امن زولو دي كونه قال املاح زي برحلهم زولو زي كونه املاح زبولو بيوتكم كدوك متجميركم يول سيد ديفرنس سيد ديفرنس تايت زمر الله تايت سوك الله كاكبر وده كبر النشاء قرالين إيسوس نيزين ما نمي قوامين أتألوكو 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 today إزي قزي ناتكم قزي إزي ناتكم قزي إيو تمرتنا هنكا تلينا تسألت كنكا تلينا حان سألنا get ready كن أوجينا كتصلي لكم thank you wow سلسة قدسان انتاي نزارب قالونا what are you talking for بس لو ما قلتي ان الزارب وزاربا ازينا خنستو قولو لنا قالتنا نا امنتنا مجلت يوم إلنا تزاربنا لنا ما تحكو لو تزارب كله ما تيو شوم نايم عرف دخل تخسام عسر تاريخ موكو اتلمت ام سبعي لمت ام سبعي يسوس كريستوس كاب كرن تناكرن سب كدب هلا ما تيوس أربعة مشتة شدشتة شو عت سبيخو نويه ساعتات مالتي مس وردة أفتى أجرز أني حب ما توش شو منتخب كلته كسا عسرتكو عند حردة فتيخة إلو تخل تخون كايبونه أنت فتيخة كتنس عن تخل خايلو بقالو كوي توش تلو أمنة كرسوس فواسي دبل قلتو إلو تنكيخة فواسو كوي زلك بقى لم تسمع يتنكفني ورد جند زارا ودل رأيو ولا تقعزو ود داويد محارن نزولو ماركوس أسد ربع عشر دشتن ود داويد مالت تناي إسرائيلوي كم زفوس دلو كيدان كاب إبراهام ناب داويد كاب داويد ناب كريستوس حليفو تز ود داويد تخون كمالت إزي فواسخة إزي أبي يرزوس يملكة النيو بقال ما تقوله دو كريستوس يسوس نخريستوس دو بالله وخمزة أمو تقال تزارب ومبر نعم لحظة حزن كان تينوز كله ما تقص أسرت حموشة دلله ما تسرت حموشة دلله سبيتي زياكو كابروحو مالتي دندس شاف شاف سرق الله ويتاي كونتن ولا قدي فهمت زياكو فوسا قالي لات أي قبا أني دابلا نو كلب كو إيد بلاد الله كلب مالت نهزاب أخلاق يزول ما تحكم سيكون عندي نهزاب حسوت مهران أخلاق بيبل اللي بسلس سلس تكاب أخلاقات تونكو حسوت مهران يوم ما تقص أسرت حموشة أخلاق كأهزاب يوم كجوي إن أخلاق بلوم ولا خلوا سيلا ترفع رفنا يقول تو قبل لعيو you can قائلاته oh my lord امنتك عباية لو تزرب غبي دلو word تنايل بق امنتي هتزرب دل
ماركوس حموش اسران شموت عند الله سبيتكو نبيس ما حيل خباي وطي دبلوكو وات ذا بايبل سيز تقار اي وانت اتبل بلبا ان ار ازادياسا بلبا خلكم كلو بافا يزاربتنا يكونن كذا فرق دانو توتن كي حوي الى الله تخينا بلبا غيراتو ابتو وان تخاب غزاختو صاي فقدان ايليغال مسره زلاوين 10 سلسن 10 ربعتن او وش تغزاتن كفتو حوت كمان رخص مش بافا اختبل ودي اتو مسرا يا كريستوس حيل حلف هالكو يلو حيل حلف هالكو كريستيانات قالوا امري اغزابير كمي فلوكم زغبورو برايو تزاربو زربانت اي امنتكم مبلجي تتامنو يخم تزاربو دلو كلنا حدا قال كركم ماتيوس نر اياسكي ماتيوس 10 شوعته كاب قصر 10 ربعات خم بلكو ماتيوس 10 شوعته كاب 10 ربعات ثانك يو أبزي أتزارة بازارة بقوي تيس كرسوس كم سألكم Thank you نبتو أكبز مسبطحو حادة سبا أين أو قريبو إدنس ألو حجي كرسوس يسوس نبيتروس ياقوب يوهان سلس تيوم حيزو نبلع البرخ بوتا خيد الله تيوم كأ أبتحت الله تيوم سأملاخ تيوم سغانين كمي بجاخا منفسا يوهد كان ليف تغير سأملاخي خاتخون كل شاء أم مدرت رأينا مدرت رأيك أم سغانين نا ليف تغيرهم تيوم كرسوس الرأي ومفتي زيوم كام سغانين واغو تيوم يسلطوم دمس املاخ سمعو زيوم كاي سلطوم من غانين مالس افرارحو محفيروومي ان كلتا نغير يخون وجمبر بلوو مال نن بيني نافتو اكو بزو غلي ام سيطان غلي ام املاخ زرب مالتي نافتو اكو بزو سو حدا سوا اي نو قريو حجي يسوس كرستوس وزح كبري تغلي صلو غزي ابيها موسين الياس نار اي وته تحيزو موريدو مالو ندا وردو خلو ندا غوي يسب اي زري وحجي سو حدا سوا اي نو قريو ادنسالو ما سجدل بلون ويتاين ودي محار الليل ابتيون فتين دي توم كلتا فتينيو توم تشعت باتري فوم دلو تمو نتغانت موصا ابي امي اغريسيف منفس ابي وامي سيز نابكال فتينو نابكال نام ناتوانا ناب كريستوس ماتي ودي حمام باريا بب ورحي لعلو جيت لعلو الحمام ابعدنا حمام باريا ايبلسينا نبلو زمالتي ينو اي بليس نلو بب ورحي لعلو زمن حليد مصالو بعمد مصالو شي دشي ورحي اول حد مصالو زمن فسزي اشي حسر دما يصبو حسر مالت اب كمس يودقو ينو انا ديفولتني رود غزاوتنا متا عبيتنا او ماي لورد بت غزيتي اب دغ حواس لز نبرا صب كدا نخدن نيرو ينو فوص دبل سب نيرو ناتو يا بزحتين حوات ندغ نيرو شو غزي ذكرني كمو تصخلن دو محمد كمو تصخلن دو محمد توم ديك دون حشو يحسره لك تقرئ يحسره كواليتو يقدلو يعفر حزو حزو او ماي جاد يحسره محسر منفس ني املخ منفس مخبري ني شيطان منفس محسري زي حسر زبل بملؤو كارت حسر اشي نسو بزح سا اب حوي بزح سا كام ما يودق نبر يو نو حدا بخمزون دخل فلت انا ابلع البوتا مزديبه دا سرح كله بقى بزي ابلفسي ودي قميت مالتنا ابدلت يدو دو قم عسكا اسي دو مرصو مالتي اشي نابدك مزامر تخمص ايس محوايو سان اجي تايد لو دل كمي خاص خخه توم تختل تخاص ابياتو مالا سخخه يدلو دلو كابست لا عليك ابدك مزامر تلا نعو ترتير ولو بضام يدغرمكم سبع ايز خا اي سبع ايز خا كالي اشي يسوس غنا مليس بله اتا زي امون كينان ولدو تولدو حجي يسوس كريستوس نتغانين زي كونه نتسبع زي كونه نتولدو رغيمو نتولدو تاي غسيصو اتا زي امون كينان ايلو مناتو غويتا يسشمون تاي امونن حقنيان سلازي امونن حقنيان مز زي امونن كينان نتراخيبو مالو رايو موسي اندايلو زي امونن كينان ولدو ايلو كينان ولدو نتولدو اي غويتا يسكريستوس سيو كسامع شيخ مسخم كنبر انا حقني سخاتكم زي امونات انا امون سخاتكم كينانات انا امون سخم زي امونات انا حقني سخم كينانات انت كم سامع سنهم زخم دبر صلواتو سبرحان كم دا تخرخركم ايش كسامع اسك عقصكم نابزم صايدو سامع اس زي مؤمن تري سامع اس مدباتنا دحر حبريتا خقصليو هيوت كازلوت ناب كريستوس اتمنت عميق تمرت مصحف قدس كيفرون كتمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدم معي ب
بمجدي إيميل ناب kebronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم تنس حفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم اتيكال أي بمجدي دحرقز kebronministry.com@home بمنزقاب كتمهارو تخلو نزبالة حابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا بحواري حنشي مستدالو مصحفتن سيجيتاتن نمركاب لذا أب سكرين زلو تليفون قطري يرخونا بزي أقل قلوت استباركم ومو حابيركم بمدقات نزي أقل قلوت كتعيو مالت بارتنرشيب كتكونو اتدليو أب kebronpartnership@gmail.com صحافو لنا ويكا لزن تليفونات توكسونا بحواري حنشيم تداليو زلقيق فيديوتات باقو متانك متسعكم نزاك اياح ساندو وي نزاد اول تقوقو سامعس سلازي تقانن تخيو واتس ازو قبروك زي ابيرا يكونن داك مزامورت يكونن تساب ايكا يكونن زي مأماني زي مأماني هي يسوس قنحو قلي ساب تكيز دي مفواسي تكيز زي متعي تكيز بريكسور دي متعي كيز نا بإخبار يتصدق عني إخبار يحترني أبا نايت كيس أفسد كيس مالتي إيش يسوس جنحه تجاني كأقوى أجري تقول عاد ما خلت سعة حوي صبا شو عندك مزامور تبحتي لو نبي يسمت يوم كل شيء عم جنت فطومي سلام تايل إحنا موت وساع نابلو زيوم لبا ماتي نبرؤسهم متى تايدا أسخدي قبر كلنا تايدا تجمع ديو تخايب بلون تجمع أبا نا مخانا ثريتني على نايل أنت أتى تجمعنا نجار النايل تيجي أسمعني. بيعكس ناتمرت يا خمط. يسوس أمنتكم سلزق ودلت. هجي. أبزي أ. بتعمل pay attention. أمنتهم يختوش أو نتجانين. سمعني. نتجانين من يختوش أو أمنتهم. جانين دوت بأمنتي. بس أو ما يوتش أني جانتي. ماركوس عسر الشيخ أبو عسر الشيخ أبو عسرة. ذا أمن أنت تمكن كدحن. تزي أمنك خنني. نتوم ذا أمنو استأمر رزق سعومي. بسم يا جان تخوتيهم زأمنه زأمنه نجروكم أنا غندي ما عاد تصبوا مقبي بليعة لو تصاعان تصبوا مقبي وصاكل كل خوتي تصبوا مقبي بلعة تأمروا تأخذوا جانتي في اللتان عب زمني كتر ذي ولا ما جان تصاع قام لا خوتي اللهم تناقشوا مع الله سبعة موت تأمروا تأخذوا أنا عيد في اللتان يسوس بجاك أربعة معات الحبيب خوتي أمي تريوني خم ولا بعال فيليبوس أم كوين تصمسي أم كوين تصم تسدي دوم كتما ختما خب قطرنا قطن درخو وندا والعخلويو أب كتما أب سماري حنت ختما أتيو ونجل مسبخة من كيس أجان تؤيني رميلك هذي يا أجان أنت تصم صلتنا وتصوني سيتانسي سجاري خب العكة حمل ريو خب كبر خي وتصني ذيك هو النجار هيتم تصمانتي كمان إذا أب زيت صم صلتنا أجان تأو تصني تقول أبو زحفرش نايم مسح كرسي يلا أبو زحفرش ندير كبكة نايتمرت مسح كرسي يوم تولجان أيدولوجيا أي سمروني إيشي لازم أمنتكم سأذكر تأمنت يا توتو مالتي هلو قتها يسحجي رأيو بحق لكم الله جزاء الرأيو كند فرا قادر تأكل أمنت تلوك نيش تأمن نزخرن كابزنا فتأل قستو بلوو أو مبال متي حجي مبال متي أمنت تلاتكم سيلوم تبلوو أو أمنت زربان دو متيان متيان دو أمنت زربان متيان أمنت أمنت تلوكم من إيش تيس تبلوه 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 رأيكم أمنت تبليه أمنت زاربه أمنت أنا سبب زاربه إذا ولدت زي زارب سبسي زعبات تقول دايت أي تقبلون الله زعبات تقول دايت أمنون الله زعبات تقول دايت أسلا أي تهون الله قال يبلون قال زعبو إيشي نسخة يلقس هو بأمنت تك ألقس تنقل كيد وطا تلكم ينقل اليوا لسا انكم يلن عتي واد دحرت ايلوم اذا خمز عليت بزي صوم صلوت ناي وصني انت يا سيلكم اغانت نموت حيل خدليك حيل امنت حيل خدليك يسوس ابزو وانز 4 مع صيمولو ماتيوس 4 مراف ايوا خبار زعسرته لذا حيل يد اليوم يسوس منفس قدس تملي ابل ماتيوس 4 مراف حدن كلتن رايوا ماتيوس 4 10 4 بحيل تملي تملي اسوم كناي تمول حيل يد اليوم إذا حيلز بس أمام تقوله حج خه قبر عوارض حد شو منتخه كلا يقرن صار بعت شو عتخه إفيسون حد عسر شاء ما عليه أزيد ولا حيل تشكم كم كه against أمم سألوا تناجان تغطى وصو حج حيل يد اليوم سلز نبرة إذا حيلز بس أمام تقولهم أجان تنموت حيل يد لكم الله أمم تقوم حج حيل تشكم كسبك
طبعا تشكمك الابرا ادي ازاتا يا بوليا زيك ابزلن كنطراي تشرش ابز خفس خندي اغانتو وتشم يهو ابزلو امنتي تشرش نوبر ما ايصومكون ايصومكون اوبسالا صباح كمت يا سنبت كوچو چومي غانتي ببحده صباح قدام ابز خوچو چومي انت ايتلكم تشطق مقبلي عدمت سب ابي متي موسي صوم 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 ما قداس لو ودو بطعم يتقم صوم مصحف قدس اودي اوه انت يرب حلو مصحف نصحف علينا ابيتي بالك اغان تخطو صوم صام كن نغيركم الله انت مسكب دخا غداي يقولن املاح كون اغانتي امنتكم يقداي دلو صلوتك بامنت سمع اغانت بنت يمدو صوم لكم نسب عبد الرحمن يتتو صوم قدلو اوه كن اغان تخو صيلكا كم تتخون كل هذا أربعة مع الصوم كن دي أجانت موصت حدا أجانت وصت خمسة ولا مخان رأيكم إننا وصي نايلو كابي إذا وصوا من دعي أب أير جمت أنا حنا أب أير سردو ما يفلتكم بخمسة عين صوم يا سلزي حيلة أم لخير اليوم سلزي نبر يأكم إلو بتصوم يوم كم تصوص خالص شعو من مت من فسكر سوين جلو هاني شو عسلا سانج عتن أي نبرا أو شتم كوي نبرا من فسكر سايت فلتن ديو قبل هوارات كل تربع كم تمليه تودي دحري داو مو غبره ورا سلسله شديشته وركي بلنان بري بلنان كابا غانتو مصاد عبي لعل اربع عمت حنكاس نبره تسق كله خلو صي من يرو نو واي نو واي حيلمبر حيلمبر نداوي غانتو خلو صي خلو صي من يرو نو واي نو واي حمشا بعرف نو واي حيلمبر ميرو هاي اغزابير بيت سب زحكو فلطه زلنا نبره دليل اللخو كن نزي خره نزي تقعست ولو يقعست تلاتكم انت تلات انت اللاتك امنت اللات الزارق مرقس عسرت حدا كاب عسرت حدا كساب عسان ربعة رئيوة أبا أمكم نسها قلازي امنت اللاتكم نسها قلاز تنقل تقولوا أمو ينقل أنا حانتي قوص لي رقيمة إلو اسخونك نسها قلا أنا رقيمة إيا إلو اسخونك تلعلنا بحر تلكم ما تقوريكم كابين لعلي لو من قلوا أنا عسرت ربعة عسرت خلته زا أنا زقورة دلخو كاب زا أنا زقورة دلخو لعلي تقوريكم نسو كسف شيري بولونا بصولتكم حل فينا شير بولو نفسه كسب شير بولو سلست شاك زاربي حاده كلته سلست اي نو كم سمعني كل سب شير بولو ناي بيتا سبا اب حصر غزي اب حصر غزي اب حصر غزي دحري زي تمرتزي دحري حيل عند بنت سودا انا ابيز باملا حتو زخونه زبل ابي تيب تر ربلنا خنم تينا يول سي ديفرنس وات ام سينج ات زمنات ناي No way! نايلو مسيت أنك تحازيه. لذا أجوهم تراجع قول لهم معطى زودينا لنا. لهم معطى يا يا. لهم معطى. سوني يو سو ربع كم تيسع شو ما أنت بعلاقتي. كن كتصلنا حيلة عنده بتكلتينه وبدوس لذا لنا. كن كتصلنا. ويتاي بارككم. يا. شارك برو شارك برو شارك برو زي أبي أستلم سكني بذا حسبات نزل مينسترزي سعول لهم بذا حسبات نزل قدر لست بارخ لهم يحقوس أيد النقني جن أملاخ تزار بنا خالص لزخم جنا نقول يا جزي حتى جزي إذا لنا حتى جزي إذا حج نقول يا جزي ماراتوني حج تشاو زخبركم تخاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيو تزهبني هو تيكو بودر لي امو ناين صحات صلوات كتسلي دلي اتولو اذا انا زولو قال دد دحر دغمنا قد ما املاح نغرا غويتا يسوس يمسكنا كالو قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنيا غناخه نسغاس لي كتبل قاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكرا لو غويتا يسوس هوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داقم توليده حتى فطرت كوينه باسم يسوس امين